السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناتكم يقين غليزان. اليوم ان شاء الله نديروا اختبار سنة رابعة ابتدائي. دونك بقاو معايا ما تروحوش بعيد. الى عجبتكم فيديو ما تنساوش لايكي بارطاجي اي ابوني. الرابط تلقاوه كوم دابيتود كيما موالف في صندوق الوصف. حملوه باش تحلوا الموضوع. تبعوا معايا ما تروحوش بعيد. Notre quartier se situe à la sortie de la ville, près de la gare routière. Il y a un grand magasin de chaussures, supérette, une boulangerie, un joli restaurant et un jardin public. La mosquée se trouve au milieu des maisons. C'est le quartier le plus propre de la ville. نروحوا نقراو الأسئلة. Écrit vrai ou faux. Vrai هي صحيح. Faux هي خطأ. Dans notre quartier, il y a une salle de cinéma. نروح نشوف في النص اسكو هذه سال دو سينما قلناها. الا قلناها فري ما قلناهاش فو. لا موسكي سو تروف او ميليو دي ميزون. هاد لا فراس ثاني نروح نشوفوها. الا صبناها ندير فري والا صبناها ما كاش ندير فو. Réponds à la question. Où se situe notre quartier? في الجواب دوك نعلمكم كيفاش تجاوبوا. Relève du texte le mot de la même famille des mots suivants. Boulanger, jardinier. هادو قرينا les mots de la même famille. دوك تاني نفهمكم ان شاء الله في الشرح. Complète au présent avec le verbe avoir. Tu as un beau quartier. Voilà le verbe avoir. من بعد دير nous un beau quartier. Avoir واش يولي مع nous. Trouve le féminin des noms suivants. Un acteur, un plombier. ندير une ونكتب le nom تاعي au féminin في المؤنث. Un cousin, une. Un coureur, une. Complète par ça ou sans. Massinissa va chez Ami Majid qui habite pas loin de. Donc Massinissa va chez Ami Majid pas loin de tante. تقريبا نقول لكم الجواب. Donc تبعوا معايا هنايا نشوفوا la production écrite. Ton nouvel enseignant de français ne connaît pas ton quartier. قال لك الأستاذ تاعك تاع فرنسي جديد ما يعرفش الشارع تاعك. Écris un paragraphe 2 ou 3 phrases pour présenter ton quartier et ta maison. هنا غادي نديرو لا بريزونطاسيون تاع لا ميزون. قال لك لو فيلاج لو كارتيer Amérouche, l'indicateur de lieu pas loin, près, en face, à côté, la maison, la mosquée, le jardin, école, restaurant, stade, des magasins. Donc هنا تبدا دير تعبير على لو كارتيer تاعك. دوك نديروه مع بعض ان شاء الله. دونك ان شاء الله تكونوا رحتوا درتوا الرابط وحليتوا الموضوع وعاودتوا رجعتوا تشوفوا لي ريبونس معايا. دونك dans notre quartier il y a une salle de cinéma. هو قال لك il y a gare routière, قال لك magasin de chaussures, supérette, boulangerie, restaurant, jardin, mosquée. ما قالوش كاع salle du cinéma. دونك هنايا ندير faux. La mosquée se trouve au milieu des maisons. نروح نشوف la mosquée se trouve au milieu des maisons. هذه الجملة هي بالذات هذه. Donc vrai صحيح. Où se situe notre quartier? Où? Notre quartier se situe à la sortie de la ville. نكتب notre quartier se situe يعني يقع. Se situe ou là se trouve à la sortie de la ville. نقطة. Notre quartier se situe والمرادف تاعها se trouve à la sortie de la ville. قال لك relève du texte les mots de la même famille. واش معناتها les mots de la même famille؟ يكون عندهم نفس الجذر ونفس المعنى نفس الميدان. Par exemple boulanger. بولونجي هو الراجل اللي يخدم في المخبزة. هنا ش عندي بولونجري المكان اللي يخدم فيه الخباز. دونك ندير هنا بولونجري. هادو دو مو دو لا ميم فامي. علاه عندهم لو ميم راديكال. ها ولا بولونجي زدنا اي او ولات اسم اخر بصح هذا الاسمين عندهم نفس المعنى. علاش بولونجي قلنا الخباز، بولونجري مكان اللي يخدم فيه الخباز. جاردينيي ها هي لا جاردان. جاردينيي هو العامل اللي يخدم في الحديقة وجاردان هو المكان اللي يخدم فيه لو جاردينيي. دونك تاني عندهم نفس الراديكال. جاردان زدنا ي ولا مو دو لا ميم فامي. تري بيان. نروحو لو فيرب avoir. J'ai
tu as, il ou elle a, nous avons, vous avez, il ou elle avec S en. Tu as, nous avons. هنا بدل لي السوجي. هذا السوجي الفاعل بدله لي. انا كيما بدل لي السوجي لازم نبدل الفعل. ماشي tu as nous a. لا هنا افوغ راني حافظه نقولها في راسي ونحط واش كاين مع نو. maintenant نروحو للفيمينا. alors طلب منا لو فيمينا دو ان اكتور. ان واش ولات اون. اكتور راهي يكمل بتور. تور يولي تريس. اكتريس. تور هادي نحذفها وندير في مكانها تريس. بلومبيي نكتب بلومبيي نزيد الاو وندير لاكسون. يير. يير. ان كوزان اون كوزين نزيد الاو. هنا راه اسم عادي زدنا له الاو. هذا يكمل بتور ولا تريس. هذا يكمل بيي ولا يير. كورور راه يكمل بالاور ما كاينش قدامه تي دونك تولي اوز. كوروز. تري بيان. دونك لي يكملوا بتور ندير تريس. لي يكملوا بيي ندير يير. لي يكملوا ما يكملوش بتور ولا اور ولا ي ندير لهم او. لي يكملوا باور ندير لهم اوز. تري بيان. ماسينيسا فاشي هادو سي لي زادجيكتيف بوسيسيف تاع الملكيه. سا تجي مع الاسم المؤنث و سون مع الاسم المذكر فيمينا ماسكولا. ماسينيسا فاشي سون امي ماجد. امي ماجد هذا راه ماسكولا مفرد مذكر دونك سون امي ماجد. لوان دو طونت. طونت سي فيمينا اسم مؤنث دونك سا طونت. دونك ماسينيسا دائما نشوف الاسم اللي بعد الا كان مذكر تجي معاه مون الى جو مون طون سون. وإلا كان مؤنث هذا الاسم تجي معاه ما تا سا حسب هو واش يطلب. هو عطاني سا سون دونك هذا مذكر درت سون. هذا فيمينا مؤنث درت سا. تري بيان. دروك نروحو نشوفو لا برودكسيون اكريت. الوغ في لا برودكسيون اكريت الاولى نقول لو كارتي تاعي اللي نسكن فيه. قال لك بريزونت تا ميزون et ton quartier. Donc j'habite le quartier à Mirouche. A كتبته majuscule parce que هذا c'est un nom propre. نبدا تاني majuscule نقطة. نعاود نبدا majuscule. ما ميزون دروك غادي نعطي الموقع تاع البيت تاعي. ما ميزون est en face du jardin. علاه قلت ما نقولش de le jardin. c'est le jardin. ما كاش de le في الفرنسية كاين du. Et en face du jardin. Pas loin du stade. جاردن وستاد اسماء في المذكر ماسكولين دونك ندير قبلهم دو. بري دو ليكول. هنا ايكول سي ان نون فيمينا يبدا بفوايل بويسكي يبدا بفوايل ندير دو ال apostrophe. de l'hôpital, de l'hôtel, de l'école. Dans notre quartier, il y a aussi un restaurant, des magasins S et une mosquée. Donc, هنا بينت البيت تاعي وبينت le quartier تاعي. Donc, j'habite le quartier à Mirouche. Ma maison est en face du jardin, pas loin du stade, près de l'école. Dans notre quartier, il y a aussi un restaurant, des magasins et une mosquée. ما تنساوش majuscule, nom propre يبدا بالماجيسكول. ما تنساوش en face près وكاع الا كان اسم في المذكر ندير دو. الا كان اسم في الفيمينا كيما لا موسكي نقول دو لا موسكي. والا كان اسم يبدا بفوايل ولا اش ندير ال apostrophe. ونقول واش كاين تاني في لو كارتي. دونك نكتب لكم هذه استنوا دقيقه. Alors, عاود كتبت لكم هنا نو ماسكولين مذكر ندير دائما دو كيما جاردان سي لو جاردان. كيفاش نعرف بلي ماسكولين يبدا بلو لو جاردان دونك ندير دو جاردان. نو فيمينا مؤنث ندير دو لا كيما موسكي سي لا موسكي بويسك لا دونك سي فيمينا مؤنث دونك نقول دو لا موسكي. بصح الا كان ان نو كومونس بار فوايل او اش كي ندير دو ال apostrophe كيما اوتيل يبدا باش ندير دو لوتيل. ما نقولش دو لا ما نقولش دو لو ما نقولش دو نقول دو لوتيل. école يبدا بفوايل دو l'école. Très bien. Donc nom masculin du, féminin de la, commence par voyelle ou h de
l'apostrophe. Très bien, وصلنا la fin de la vidéo. اللي عجبتكم ما تنساوش لايكي بارطاجي et abonner. تبقاو على خير.